السلام عليكم خوتي، معكم خالد رمضان. اليوم راح نهضروا في لا فيديو هذه على لو ريوبوس ان زد اكس سي لو سنتري ال اكس او. ما يخفالكمش لا مارك ان زد اكس سي سي اون مارك يعني ممثله في الجزائر من طرف شركه الحلو اندستري. دونك راح ندخلوا نشوفوا هاد لو ريوبوس تاكتيل تاع لا مارك ان زد اكس سي. ماذا بكم تبعوني. Donc à Khawti, on déballer le LXE. Donc dans la boîte, on sait une notice. On sait une poche, dedans une pile, papier adhésif. Ou on a un câble faire la sonde additionnelle. On sait un câble de raccordement. C'est botanique une partie, une carte interne, c'est la partie interne de l'Eurobus. Et en final, la partie externe qui m'a que tu vois, elle est bien emballée. كما راكم تشوفوا خاوتي لو ريوبوس سنتري ال اكس او تاع لا مارك ان زد اكس سي راه متكون من دو بارتي، لا بارتي انترن و لا بارتي اكسترن يتريليو بيناتهم بار ان كابل. راح نبدا بلا بارتي انترن اللي هي تنسيرها دون اون فونت بي سي اي. دونك ما راحش تدي ان بور بي سي اي مي تدي لا فانت ديالو برك باش نفيكسيوها. دونك مكونه ان كابل اون مولكس، هذا اللي حيسمح لنا باش ناليمونتيو لا كارت هذيا. ثاني 5 كونيكتور تاع لي فونتيلاتور، دونك لي كونيكتور ديالهم 3 بين. وكاين ثاني مكون 5 صوند، 5 تاع لي صوند اللي هادوما راح نخيروا لي كومبوزون اللي راح نراكورديوهم مع هاد لاكارت. دونك كاينه كيما كتشوفوا هنايا كاينه لوبلاسمون تاع اون بيل باش تشدنا اون ميموار لور اي لا دات. دونك هادي سي لا بارتي انترن اللي راح تكومونيكا مع لا بارتي اكسترن تاع لو ريوبوس فيا ان كونيكتور اللي هنا يتبرونشا. دونك هادي سي لا بارتي انترن. La partie externe, bon, la partie externe c'est la partie écran. Donc, comme vous voyez, c'est un écran. Il est assez large. Donc, c'est un écran tactile monté sur de l'aluminium, l'aluminium brossé de couleur noire. Donc, esthétiquement vraiment chouette. La partie arrière, donc, elle est faite en plastique. وهنا كما كتشوفوا سي وين نقدروا نكونيكتيو لو كاب ديالنا باش تكومونيكا هاد لا بارتي اكسترن مع لا بارتي انترن. دونك باش لي دو بارتي يتكومونيكاو كاين ان كابل اللي راكم تشوفوا فيه. دونك نبرونشيوه لهنايا و لوطر بو نبرونشيوه لهنايا كما كتشوفوا خاوتي. دونك هذا هي لا بارتي اكسترن تاع ريوبوس سنتري ال اكس او. دونك لا بارتي اكسترن اللي فيها ليكرون كيما راكم تشوفوا كاينه هنا لا فاصاد ديالو كاع سي دو l'aluminium بروسي دون فينيسيون يعني فريمون استيتيكمون شابه. دونك لا بارتي كيما كتشوفوها elle est constituée d'une façade et de l'écran tactile. باش نشعلوا لو ريوبوس ديالنا il suffit de toucher. Bien sûr, لازم نشعلوا l'unité centrale parce que راهم راكوردي ليها. دونك une fois نشعلوا l'unité centrale نعبزوا tout simplement l'écran. دونك كيما كتشوفوا لا كاليتي تاع ال LCD ديالو très bonne qualité. بون نبداو حاجه اولانيه نبريزونطيو لكم واش كاين في l'écran. دونك كاين هنايا سي لي 5 فونتيلاتور قدامهم les RPM ou le nombre de tours les ventilateurs. Donc, il y en a 1 حتى 5.
من الجهه هذه كاين من الان 5 لي سوند اللي حنا نخيروا لي زوندروا لي بلو سونسيبل اللي لازم نعسوا لا تمبيراتور ديالهم. باغ اكزومبل ان سي بي يو ولا ان جي بي يو تاع ان كارت جرافيك ولا ان ديسك دور ولا تو سامبلومون لا سوند نخلوها على ليبر داخل لونيتي بلوتو لو بواتي باش نعرفوا لا تمبيراتور تاع لير امبيون داخل لو بواتي. باش نريغليو لا تمبيراتور تاع لي سوند il suffit de toucher un des numéros كيما حنا لو كا هذا مسينا تاع لا سوند 1. دونك باش نقصوا ولا نزيدوا لا تمبيراتور تاع لو سوي صادير اللي ما لازمش ديباسيه سينون ولا ديباسات لا سوند ديباسات اون سيرتان تمبيراتور دونك اون الارم سو ديكلونش. دونك كيما لو كا هنايا بار ديفو يجو كاع 70 دوغري دونك حنا نقدروا نقصوا لها ولا نزيدوا لها. il suffit de toucher le plus هنايا كما تشوفون. دونك نطلعوا لا تمبيراتور ولا نتوشيو لو موان نقصوا لها كما نحبوا. باش نفاليديو il suffit de retoucher le numéro 1. فوالا هاي ولات لا تمبيراتور امبيونت. لو كان هاد لا تمبيراتور من 25 حتى وين ريغلينا تلحق لا تمبيراتور هذيك اون الارم سو ديكلونش. دونك هنا سي لا بارتي تاع لي سوند. باش ريغليو لا فونتيلاسيون دونك ان ولا بليزيور فونتيلاتور دونك عندنا من 1 حتى 5 باغ اكزومبل. دونك راهي مود اوتو دونك يسوفي دو توشي باش نرجعوها مود مانويل. دونك هنا يسمح لنا يا اما نزيدو ولا نقصوا لا فيتاس. باغ اكزومبل نخيروا لو شوا تاع لو نيميرو 4 دونك نتوشيو اون فوا elle va clignoter vers la sonde donc la température. نزيدو une deuxième fois elle va clignoter من الجهه تاع لي فونتيلاتور. هنايا يا اما نقصوا كما تشوفوا il suffit de toucher le plus ولا le moins. تحب نعاودو نرجعوها دونك نعاودو نمسو le plus دونك هنا تطلع. pour valider il suffit de toucher le numéro 4 تعاود تولي à la vitesse initiale ديالها. pour passer au mode auto il suffit de retoucher le mode auto. هنا راهو mode auto هو يجيري la rotation تاع les ventilateurs en fonction de les sondes la température تاع les sondes. كاين حاجه اخرى نهضروا كما تشوفوا هنا كاين l'heure et la date باش نريغليوهم. il suffit de toucher par exemple l'heure donc هنا نزيدوا avec le plus ولا نقصوا l'heure avec le moins. نقدروا نباسيو vers les minutes c'est logique ولا نروحوا كاريمون لا دات دونك نبداو بلاني نزيدوا نقصوا بالبلوس والموان ولا لو موا اي لا جورني. باش نفاليديو il suffit de toucher فوالا. دونك هنايا ريغلاج تاع لا دات عندنا في الوسط لا لام دونك نقدروا يا اما نشعلوها ولا نطفيوها كما راهي هنا اوف نعاودو نشعلوها نعاودو نعبزو لا لام. دونك كاين تانيك حاجه نهضروا عليها دونك ليكرون هنا راهو شاعل نقدروا نطفيو ليكرون صدير نديروه مود في il suffit de toucher كما تشوفوا لهنايا لو بوطون هذا تاع باور دونك نمسوه كالكو سكوند يطفى. قبل ما نطفيوه نقول لكم تانيك لي ريغلاج اللي نديروهم كان هنايا واحد ان بوطون ريزيت دونك نقدروا نرجعوا انيسيالمون واش كان بار ديفو. دونك il suffit de toucher ريزيت كالكو سكوند نعاودوا نرجعوا les valeurs par défaut. Voilà, pour éteindre l'écran, donc il suffit de toucher quelques secondes le bouton Power. Et voilà. كما شفتوا خاوتي في الفيديو كنا مع l'accessoire le Riobus Sentry LX2 تاع لا مارك NZXT. لا مارك NZXT c'est une marque ممثلة رسميا من طرف شركة الحلو اندستري. تحبوا تشوفوا دوطر برودوي ماذا بكم تزورونا في الموقع ديالنا الحلو اندستري ولا تواصلوا معنا في لاباج فيسبوك ديالنا. ما بقى لي غير نقول لكم السلام عليكم على بروشين ان شاء الله.